waagaaga kula tuwacan oo wanaagsan saaxiibyaal waxaa dabcan ila joogaan rag dhinaca aflaanta lagu bartay turjumaada dhinaca filimada hindiga iyo masalada dabcan waa weynka aad iyo aad aad iyo barra iyo sidoo kale master jija karta aad iyo aad waa laba nin oo dhinaca dabcan filimada laadiriinta aktarada iyo sidoo kale qaybaha majaajiladaba aad ugu fiican dabcan sheekadan waxay noqon doontaa kaftan iyo dabcan qaraaxo aad iyo aad aad iyo aad bal kaftan baara ayaan ku bilaabaya baara soo dhowo saaxiib horta waa dhowahay saaxiib sar waa dhowahay aniga horta qisada aan kuu hayo waa qiso nin saaxiibkii muday oo hadda ka hore ay ku dhacday waagii hore maaragtay korontada sida hadda ay u shidantaha magaalada uma shidneen macnaha muday mar gurigiisa saaxiib koronto ma ku jirin cid dariska koronto ugu jirta cid dariska koronto ugu jirtay nal ka mida dariska a wuxuu ifinayay gurigiisa gurigiisa u ifinayay ninka muda aha nalkaasuu gurigiisa ifinayay saaxiibkaa habeenkii dambe nalkii banaanka aba korontadaa ka tagta cidde ciddiiyaa korontada ka tagtay saaxiibkaa meesha cidda ee ka xanaaqleed asaa xanaaqay qolada korontada u tagay qolada korontada inuu utago muxuu dhahay waraan dad waaweyna tiin meeqa saacaaniinayso wacine taleefonka ma naga qabanaysiin an abtiba maxaa dhacaa laadi maxaase wax u jira war korontadaa naga tagtay ninka hal raaca leeno hala soo fiiri cilada ka jirta gurigiisa cilada ka jirta saaxiibka guriga markii la tagaba kiisa nal korontada ma ku jirto aaba gurigaa le aaba gurigeyga waa kanaa o dheeno waa la bar fiilim soo gelayse saaxiibkaa fiilim soo gelayso taagee mta markaasuu muxuu dhahay aniga mi ii kulahaa aniga nalka ciddaana ii ifinaya kulahaa adiga ciddaa maba soo qeelinna maxaa ku daaraan le kabtan dalcalaaba lagu jira marka cid maya korontada habeenkaas tagtaasaa xanaaqaba cidda dadey ma xanaaqinba xajiibo sheekada sheeke muhiimsanaa jirta sifiican kabtan ma xasustaa hadda ka hor ii daaday gooryaankii dhakhtarka aan amaka dhakhtaran geyna mogta had iyo aad ma xasustaa dhakhtarkii wax uu nagu jawaabay layaabkii aan soo aragnay horta dadweyne wax badanaa ka qarasan mogtahay oo barbaarta ku xidhan si fiican ii daaday xaaladda uu maray iyo gooryaanka laga soo sheegay u sheeg horta ninkii ii daaday dhaha horta nin weyn ii daaday laakiin ii daada problemka qa muxuu tahay jaardii ku jiro waa jaardi aad u kibir badan oo kibir kibir zaa'id ay welisagbuu ka saaraya jaardi jaardi oo kibirowe waa saaxiib bin ku sheegaa jaardii ku jiro maarata ataa yasoo yaqaanaano jaardi wax yasaayo waay saaxiibkaa cambuuna cunaa beerka liiga dhegeeyo ku dhaha waa rafanaa waa rafanaa cambuun hadda cun waaya waa rafanaa ha baraastasi jaardigiisa raalgelin u qaadanaa raalgelin abo waa faraxsan yahay relaxi u haystaa jawgiisaa degan aad iyo aad jawgiisaa degan marka jaardi ma dhahayaane qoosoo ku dhexnool bmay sax waaye cambuunbahal cambuun hadduu cuno waa xanaaqaya baroosa markla sii degaya hadii la sii macala buskeetiadiwaa qabanaano catuufu afka tufaa cambuun afka tufaa sheekooyin fara badan oo akrinaysaa jira mogtaa sifiican waxaa ka mid a sheekadii masuur bulcuday waxba akrin orda abuu masuur masuur qisa kaaga haya qisan kaaga haya saaxiibkay masuur qisan kaaga haya qisadan kaaga haya waxay tahay abuu adduunka saba u jecel yahay sifiican maalin maalin kamida gurigooda sab laga qabay hal la wada fadhiistaa la abtigiisa kusoo aaday abtigiisii asaga hal saxan labada kusoo aaday saaxiibkaa abtigii hilibkuu qabsaday masuur muxuu isleeyay abtigii hilibka intuuna kaa qabsan hilibka qabso abtigii gacantaa ka jibiyo abtigiiabdarteed ha macnaha hilibkiisa ka qaatay war taarihada ka hor anagoo soconaa tahaa annagoo soconaa taha hadda ka hora saddex qofoodaa ahayn dagaalan soo galnay masuur kor iga argoyaano muxuu isdhaha saaxiibkaa maanta meel u socda uu kaa qarinoya saaxiib meesha markaan tagnaba maxaa sugaya dagaalan u socda odig muxuu isdhahadhuumasha raac saaxiibkaa dagaalka lagu soo dhexdhacno beerka laga tun beerka hadda keliya markaa socdataa muxuu dhaha inta camal weydina mi soo raacaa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 a
yaka yakoo ma ku dhahay saaxiibkiisa yaga ma ku dhahay jalabti toob gate ay jalabti toob wuxuu isdhaay salax dheer imaartii jikiye ka arkid
معوستا كدبته يا جا وبسلامة زاي بع ودرك مرمر ودرك الله وكل على الله وكل على ناقة ولا تري صاحب معوستا كدبته معوستا كدبته لا بتجي وقصاد الحسن جلاته أو كذا جيت كي صار حنيرك لا صدق متى الدنيا فردم بيجي جروه لا صدق متى جلاته صوب بحص صاحبك صوب بحص قرر لي على صورته لا أكيد جلاته لا إما هذا محل صاحب جلاته على يد عمل أنا فلو لا تطلع ذي قدا والله لا نيو مفوا صاحب أنا أنت بعجل شيء كذا باب جي أو تلاجد مكيت الغول باب ما أصيغ مهن باب مهن باب مهن باب أصيغ مهن صحيح باب جي أصيغ مهن لكن باب جي قصة جابون واحد أصيغ قصة جابون أنا كهلا صح دجال أنا هوا إيشي دجال وقلي صاحبك دجال وقلي صح معناها عنو يرو كخيلينه عنو أبيس صوته أديات صح معناها عنو مركو أبيس صوته بحاس له باب جي ما أنتوا على قراء ربع أضيع بحال أضيع بلا صاحب عنو قال أنا طمر ده أنا استعد كل دجال ما إيه فديس أنا إيه فديس باب جي ما ده إيه فديس ده أنا سبعة أنا استعد كذي رجع العمل فدي إيه فديس عمل أضيع وكل ضرر أنا مركو ما أوجي مركو عريان ويا ما موضة راضي يسمي أو حاجة ما استعد كوجرة استعد إسراء فديس ده أنا على دجال ها إيه فديس أنا صاحبك هو فديستي أضيع وكل ضرر أنا مركي تبغى أضيع الله شيء إنك معناه حوقا استربه كوجرة الله أدقه يا كل صلاح وكل ضوع مع عمل باب جي انا يا بس يا اي اي السلام يا صاحب كابتن بارا جكارتا طبعا لبارتا هو حاتين طبعا دين عفي لمده الترجمه ادري ادري جكارتا ورتا ديغا اكثر راه عنك كنت هدي وحا جرى دد بدن او فيلمدا دابده اي مسلده با عدك اد غرانيا لكن مقالك ولا انا اركن بل واحد نو شتا عددك جكارتا وليهي أي نيو هرتا أستان ميدي مارك الله دهو شقوين كويس كبدينهين سبعان إن شقوين كمعناها ترضى ذوي كبد معنا زايد أوبتين لكن مارك الله دهو أنا أنت بدن إب سايت قبت مستلات كان أد معنا أوقف قاطع أدي أنت فيلم هذا فيلم هذا مارك الله دهو مستلات كمستلات كرت أد معنا دت ك يجو قرنا يعني إنترنت وان لوف مستل كوالا سمراج إنترنت وان لوف ويا غنا سمراج مثل يعني كإنترنت كان أبي أفرما هاي هو بولنا نلاش هذا إن نهليس قليه نجيب هذا نجيب وش هيك بول عتك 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 لا جرمر عتك صحيح نقطة هذا ديا أذو وينا يا سمراج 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 ما هو اللي سما هذا وكم صاحب قتك إيش أقوله هذا كله أنا جو حانا سمراج مثل وحقي قرصونها بيراتي مجرى مرنا وهاي سكوت دينا هاي قرص جاي مثل وينا ذيك بل سمر والب أنا جاي وحول بكرة حقله هذا كله وحاجر يركل أو كنا على ده وهذا بالتالي مسلك وأنا ياك جعله كجرا يا أخي تشر محاكو كده عيسى حبه عادي سكديك هذا كله أنا كي يعني هذا كنا على ده يعني أنا تشر هاي مكال قرن اسمه خفت أنا بينقرنه ناقت ما تبحوا ناق كل هذه نسوي لكن هاي سبوب سينين فيسبوك إني كسر درستي صور كذي صور كذي مكال قرن اسمه مركني خفت أنا برسانه لا جبت كله حيس كجبت شعترة مقتاي سفيعناي وقف دمبارة لا عليه بدري أديان أديان هذا ريالو نقدر داعي وحول بعد فاضي أنت نقدر ديسان برنامج كارك هلو أكيد وحول بنا يحقق يعني لا جبت ربري أنا سي أنا سي أنا سي أنا سي وأقول دغدغة مركا مركا الله إن أستان ميدي مركا الله وإسكا نصينا برنامج جاه سوكله وعلى قول نصتا وبرنامج يعني كم دي إسكا باشال هواي إن هاد ووك ماهم أديان أصعبت بربارت كحرنا وسلامينا جكارتا وقرنا يعني ويا مصر جكارتا وقرنا وكوس ولا بندونا أديان كابتن بارد بعنا دي نعرف في لما ضدي قطرات كتاعي صفي عن وين مسؤول بقلج عرضك شيء عطرات عن قرار حديثك بدار لها أول جرتي أتك أول قرار أول أتك أول ميا أي أوكي تجار كي جي هرتا حدي أفضل إيه إيه كوربين أنا مرة بندري ما إنين كوربين لكن قفل كوربين أسكول جي وقطوع تجار كي قفل كراتسو يا اي عاد شباكر اضيق شباكر اضيق مدريد قول لي دي واحد مكو شيغا انا والدك قاها وحيامه كو سو سوص في عنا يانو اخانا اي جي كو مفيعن وحن كو ديلاي كجو ابابينا ابابينا عاد كوين كارو ريربري ريربري يا جوي ريربري وين عند جران ام الجسان عدي عند جران وجسان واحد وقت واحد بدينا قبسنسان لكن ارنت هذه سيده كو سي سوت انا ودن رقبتينا يانو وي مانيس مكو حن ليه هي مزدجيه هذا وأني تاسنا وأني سفيع تاسنا وأديك ها وبين عطك وحجرة مايجا ها مايجا ما تبلش
بارد بوقت يا زعيم جي واي سبعد لكن ضي أذكر مقاعد الضوح كون ما أرد يا نين وجيب كي زني ولا عيد قا عند قليله لا عيد يودي كي هو ده معك ودور ما تجيب كي يوم لينا هو ده نواصل ها معنا تصور وين جي عرفت قا عند حي إيش كتا حريف كرد قا عند سلو حلو عناي رمضان إدنه هذي ما أنت قلنا فرصة وسوس شقينا إنه توجا صو قلي قعنتي سلو عنانه بحلقوا بريسي وصاتين بس أنا قعنت لو عنانه دوق قعنت ما شاء الله دي قالوا مركي درج صاحبك وصوك سهرتي وسجستي قعنتي أرينه أذكر رحويه إنه مركي هذا ما قلنتي أول كعامة عمل له هذا قلنتي أول كعامة وكسان ما قلنتي أول كعامة وسجستي قوي مركو لكن كابتنك عادي ما يا والله بلا دك أنا في صاحبك يا تاني هذا عدنا تواو دلت لكن دك واحد تان مكسر صاحبه أسقراعة أنا هل منا دك وشيء دك هل منا وشيء صاحبك محمد الروسيتي محمد سعيد وجعلي أنا فرط جديد مع الروسيتي وملاي ممتع هذا عربي يا ما أنا ما كلش تان أنا أديه أسد كيس ديس برو أنا مركب ديس برجيبس والنقطة يا ركب حوا وكسر بربرت ميلي وحلينا ثانك يو ادي بارا وكو ما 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 هو حرام انت لا جوين من كامر وحاجر في انجليزي وكو هذا جرو سبسكرايب بربرت ميلي سبسكرايب صار في انجليزي كله يونس سيد جدود كدي معايا لو في انجليزي معايا جدود است توتنهام مانشستر يونايتد جنبلل اي معايا له مع انجليزي مكو له طلعان ده لا بقى طب بارا انا ما ستاي ثانك يو برو ثانك يو برو